پۈتۈن دۇنيا بىردەك ئېتىراپ قىلغان ئاياللارنىڭ ئاساسىي ھوقۇقلىرى قايسىلار؟ سالام، ھۆرمەتلىك ئەزىز ۋەتەنداشلار. مەن تايىرمىن ئۇيغۇريان. بۈگۈن سىلەر بىلەن پۈتۈن دۇنيا ئېتىراپ قىلغان ئاياللارنىڭ ئاساسلىق ھوقۇقلىرى قايسىلار دېگەن تېما ھەققىدە ئورتاقلاشماقچىمەن. ئەزىز ۋەتەنداشلار، بۈگۈنكى دۇنيا مەدەنىي دۇنيا. بۈگۈن 21-ئەسىردە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئاياللارنىڭ جەمئىيەتتىكى ئورنى ئۆسۈپ، ئۇلارنىڭ ئىنسانىيەتكە، ئۆز دۆلىتىگە، مەدەنىيىتىگە قوشقان تۆھپىسى پۈتۈن دۇنيا تەرىپىدىن ئورتاق ئېتىراپ قىلىنىۋاتىدۇ. ئۇلار ئۆزلىرى، ئائىلىسى، خەلقى، جەمئىيىتى ۋە ئىنسانىيەت ئۈچۈن ئاز بولمىغان تۆھپىلەرنى قوشۇپ، ئۆزگىچە كۈچلۈك ھۆرمەت، لاياقەت، مېھىر-مۇھەببەت ۋە ھۆرمەتكە ئېرىشىۋاتىدۇ. ئۇلار بىلەن سېلىشتۇرغاندا، بىزنىڭ ۋەتەندىكى خانىم-قىزلىرىمىز، ئانىلىرىمىز، سىڭىللىرىمىز، ھەمشىرىمىزنىڭ ئورنى ئىنتايىن تۆۋەن. شۇنداقلا ئۇلار ئىنسانىيەتتە ئاز كۆرۈلىدىغان ئېغىر كۈنلەرنى باشتىن كەچۈرۈۋاتىدۇ. مۇھاجىرەتتە بولسىمۇ، بىز ئۇيغۇر خانىم ھەمشىرىلىرىمىزنىڭ، سىڭىللىرىمىزنىڭ دۇچ كېلىۋاتقان تۈرلۈك مەسىلىلىرىنى ئاڭلاپ تۇرۇۋاتىمىز. بۇ نۇقتىدىن ئالغاندا، بىز مۇھاجىرەتتىكى بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ ئۇيغۇر ئاياللىرىنىڭ باشقا ئاياللار بىلەن ئوخشاش بەھرىلىنىشكە تېگىشلىك ھوقۇقلىرى قايسىلار؟ ئاياللار بىر ئىنسان بولۇش سۈپىتى بىلەن ئۇلار قانداق ھوقۇقلاردىن بەھرىمەن بولىدۇ؟ بۇنى چوقۇم بىلىشىمىز كېرەك ۋە بۇنى بىلگەندىن كېيىن ئۇلارنىڭ ھوقۇقىنى قوغدىشىغا ياردەم قىلىشىمىز كېرەك. مەن پۈتۈن دۇنيادا ھازىرغا قەدەر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە ئاياللار بىلەن ئالاقىدار تەتقىقات ئورگانلىرى قانۇن ۋە باشقا ئالاقىدار پىرىنسىپلار ئاساسىدا تەييارلانغان ئاياللارنىڭ ئاساسلىق ھوقۇقلىرى ھەققىدە بىر قاتار ماددىلارنى شۇ خەلقئارا ئېتىراپ قىلىنغان ھۆججەتلەرگە ئاساسەن تەييارلاپ چىقتىم. بۇ سىلەرنىڭ پايدىلىنىشىڭلار ئۈچۈن. ئالدى بىلەن ئاياللارنىڭمۇ ئىنسان ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىش، بۇ ئىنتايىن زۆرۈر. تارىختىن بېرى ئاياللارنى ئەرلەردىن بىر دەرىجە تۆۋەن كۆرىدىغان ئومۇمىي قاراش شەكىللەنگەن. ئۆتكەن ئىككى ئەسىردە ئاياللارنىڭكى ئورنى ئاۋۋال ياۋروپا، كېيىن ئاسىيا قاتارلىق دۆلەتلەردە بىراز، قىتئەلەردە بىراز كېڭىيىپ، ئاياللارنىڭ ئورنى ئېتىراپ قىلىنىشقا باشلىدى. ئەمدى بىز دەۋاتقان بۇ تۆۋەندىكى ھوقۇقلار ئالدى بىلەن ئاياللارنىڭمۇ باشقا ئەرلەرگە ئوخشاش باراۋەر ھوقۇقتىن بەھرىمەن بولۇشقا تېگىشلىك ئىنسان ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىش بىلەن بولىدۇ. ئەگەر ئۇلارنى، بۇ ھوقۇقنى ئېتىراپ قىلمىغانلىق ئۇلارنى ئىنسان قاتارىدا كۆرمىگەنلىك بىلەن باراۋەر. ئۇنداقتا بۇ ھوقۇقلار قايسىلار؟ بىرىنچى، ئاياللارنىڭ ئىززەت، ھۆرمەت ھوقۇقى. يەنى ئاياللارنىڭ قەدىرلىنىش ھوقۇقى. ئاياللار، بۇ نۇقتىدىن ئالغان چاغدا ئاياللارنى ھاقارەت قىلىشقا، تىللاشقا، ئۇلارنىڭ ئىززەت نەپسىگە تېگىشكە بولمايدۇ. يەنى بۇ ئىززەت، ئابرۇي، نام-شۆھرەت ھوقۇقى قاتارىغا كىرىدۇ. ئىككىنچىسى، ئاياللارنىڭ جىسمانىي بىخەتەرلىك ھوقۇقى. يەنى ئاياللار جىسمانىي جەھەتتە قوغدىلىشى كېرەك. ئۇلارنى زەخىملەندۈرۈشكە، ئۇرۇشقا قەتئىي بولمايدۇ. ئۈچىنچىسى، ئاياللارنىڭ سىياسىي ھوقۇقى. ئاياللارنىڭ سايلىنىش ۋە سايلاش ھوقۇقى بولىدۇ. بېلەت تاشلاش ھوقۇقى بولىدۇ. ئاياللارنىڭ تەشكىلات قۇرۇش، نامايىش قىلىش، نارازىلىقنى ئىپادىلەش ھوقۇقى بولىدۇ. تۆتىنچى، ئاياللارنىڭ پىكىر قىلىش ھوقۇقى. يەنى ئاياللارنىڭ سۆزلەش، ئۆزىنى ئىپادىلەش، نارازىلىقنى ئوتتۇرىغا قويۇش، قوللىغانلىقىنى ئىپادىلەش، ماقالە يېزىش، كىتاب نەشر قىلىش، جەمئىيەت، ئائىلە، مەدەنىيەت، قانۇن، دىن ھەققىدە ئۆزىنىڭ ئويلىغانلىرىنى ئوتتۇرىغا قويۇش ھوقۇقى بولىدۇ. بۇ پىكىر قىلىش ھوقۇقىمۇ ئىنتايىن مۇھىم ھوقۇقلاردىن بىرى ھېسابلىنىدۇ. بەشىنچىسى، ئاياللارنىڭكى خىزمەت قىلىش ھوقۇقى. ئاياللار خالىغان كەسىپ بىلەن شۇغۇللىنىش، پۇل تېپىش، ئۆز تۇرمۇشىنى ئۆزى قامداش ھوقۇقىغا ئىگە. بۇ ھوقۇقلار خۇددى ئەرلەرگە ئوخشاش بولغىنىغا ئوخشاش، ئاياللارنىڭمۇ ئۆزى خالىغان كەسىپ بىلەن شۇغۇللىنىش، كەسىپ قىلىش ھوقۇقى بولىدۇ. ئالتىنچىسى، مائارىپ ھوقۇقى. يەنى ئاياللار ئوقۇش، ئۆگىنىش، خالىغان ساھەدە بىلىم ئىگىلەش، ئىلمىي تەتقىقات بىلەن شۇغۇللىنىش، جەمئىيەتكە تۆھپە قوشۇش ھوقۇقىغا ئىگە. بولۇپمۇ كىچىك قىزلارنى پەقەت مەلۇم بىر ئىدېئولوگىيە، مەلۇم بىر لىنىيە، يۆنىلىش بويىچە ئەمەس، بەلكى ئۇلارنى ئورتاق ئومۇمىي ئىنسانلارغا بىردەك بولغان مائارىپ كەسپىي ساھە بويىچە تەربىيەلەش، ئوقۇش، ئۆگىنىش شارائىتىغا ئىگە قىلىش، بۇ ئاتا-ئانىلارنىڭ، جەمئىيەتنىڭ، دۆلەتنىڭ مەسئۇلىيىتى. يەتتىنچىدىن، ئاياللارنىڭ ھەرىكەت قىلىش ھوقۇقى. ئاياللارنى بىر يەرگە سولاپ قويۇشقا، ئۇنىڭكى تالاغا چىقىش ھوقۇقىنى چەكلەشكە، بىر شەھەردىن بىر شەھەرگە بېرىش ھوقۇقىنى چەكلەشكە قەتئىي بولمايدۇ. بۇ خەلقئارا قانۇنلارغا خىلاپ. يەنى ئاياللار ئۆزى خالىغان جايغا چىقالايدىغان بولۇشى كېرەك. چۈنكى ئۇ بىر ئىنسان بولۇش سۈپىتى بىلەن ئۇنىڭ ھەرىكەت قىلىش ھوقۇقى بولىدۇ. سەككىزىنچىسى، ئاياللارنىڭ مۇھەببەتلىشىش، تۇرمۇش قۇرۇش، نىكاھلىنىش ھوقۇقى. يەنى ئاياللار ئۆزى خالىغان كىشى بىلەن تونۇشۇش، مۇھەببەتلىشىش، تۇرمۇش قۇرۇش ھوقۇقىغا ئىگە. ئۇلارنى مەجبۇرلاشقا، قورقۇتۇشقا بولمايدۇ. ئايال كىشى خالىمىغاندا جىنسىي تۇرمۇشقا مەجبۇرلاشقا بولمايدۇ. بۇ باسقۇنچىلىق دەپ ئاتىلىدۇ. توققۇزىنچىسى، ئاياللارنىڭ پەرزەنتلىك بولۇش ھوقۇقى. ئۆزى تاللىغان، خالىغان كىشى بىلەن پەرزەنتلىك بولۇشنى قارار قىلىش ھوقۇقى. بۇ يۇقىرىدا ئوتتۇرىغا قويغان توققۇز ھوقۇق ئىنتايىن ئەقەللىي، ئاددىي بىر ھوقۇق بولۇپ، ھەر بىرسىنىڭكى شەرھلىنىشى، چېتىلىش دائىرىسى ناھايىتى كەڭ. مۇنداقچە ئېيتقان چاغدا، ئاياللار ھوقۇقى ئىنسان ھوقۇقى. بۇ پۈتۈن دۇنيادا ئېتىراپ قىلىنغان ئاددىي بىر جۈملە، سۆز. Women rights are human rights. ئاياللارنىڭ ھوقۇقى ئىنسان ھوقۇقى دېمەكتۇر دەپ. دېمەك، ئاياللارنىڭمۇ باشقا پۈتۈن ئىنسانلارغا ئوخشاش ئەڭ ئەقەللىي بولغان ھوقۇقلىرىنى قوغداشقا، ھىمايە قىلىشقا، ئىجرا قىلىشقا بىز ئەرلەر بولۇش سۈپىتىمىز بىلەن تىرىشىشىمىز كېرەك. ئەگەر ئاياللارنىڭ ئىجتىمائىي ئورنى ياخشى بولغان ئاياللار ئىجتىمائىي ئورنى ئۆزىدىن تۆۋەن بولغانلارغا ياردەم قىلىشى كېرەك. شۇنداقلا ئاياللىرىمىزمۇ، خانىم-قىزلىرىمىزمۇ ئۆزىنىڭ قانداق ھوقۇقى بارلىقىنى بىلىشى كېرەك. ئاياللارنىڭ پۈتۈنلەي بىر ئەرنىڭ چاكىرى، خىزمەتچىسى، مالىيى بولۇشقا بەند قىلىنغان ھېچقانداق بىر قانۇن، ھېچقانداق بىر تۈزۈم يوق. ئەگەر بىر ئايالنى سەن بىر ئۆمۈر مالاي بولىسەن، سەن بىر ئۆمۈر باشقىلارغا خىزمەتچى بولىسەن، سېنىڭ سۆزلەش ھوقۇقۇڭ يوق، سېنىڭ يېزىش ھوقۇقۇڭ يوق، سېنىڭ نارازىلىق قىلىش ھوقۇقۇڭ يوق، سېنىڭ تالاغا چىقىش ھوقۇقۇڭ يوق، سېنىڭ خاپا بولۇش ھوقۇقۇڭ يوق، سەن پەقەت ماڭىلا خىزمەت قىلىسەن دەيدىغان بولسا، بۇنداق تۈزۈم، بۇنداق دىكتاتورلۇق، بۇنداق مەنىۋى تۈرمە ۋە جىسمانىي تۈرمىنى پاچاقلاپ تاشلاش كېرەك. ئۇنى پاش قىلىش كېرەك، جامائەتكە بىلدۈرۈش كېرەك. ئاياللار بىزنىڭ ئانىلىرىمىز، بىزنىڭ ھەمشىرىلىرىمىز، بىزنىڭ قىزلىرىمىز، بىزنىڭ خانىملىرىمىزدۇر. مۇھاجىرەتتىكى ھەر بىر ئۇيغۇر ئۆزى دۇچ كەلگەن ئاياللار ھوقۇقىغا ئائىت مەسىلىلەر بولۇپ قالسا، ئۇنى چوقۇم شۇ دۆلەتتە تۇرۇۋاتقان قانۇن ئورگانلىرىغا پاش قىلىشى كېرەك. ئاياللارنىڭ ھوقۇقى قوغدالمىسا، بىر جەمئىيەت مۇكەممەللەشمەيدۇ. ئانىلار بىزنىڭ ئانىلىرىمىز. گەپ قىلىۋاتقان تايىرمىنىڭمۇ ئانىسى ئانا، ئايال. مېنىڭ قىزىم ئايال. مېنىڭ خانىمىم ئايال. ھەممىمىزنىڭكى ئوخشاش. بىزنىڭ ھەمشىرىلىرىمىز ئايال. ئايال، ئايال، ئايالغۇچىدۇر بولۇشى كېرەك. ئايال ئايلىشى كېرەك. قوغدىشىمىز كېرەك. بۇ بىزنىڭ بەك ئەقەللىي مەسئۇلىيىتىمىز. ئەگەر بىز قوغدىيالمىساق، ئۇلارغا ئۆزىنىڭ ھوقۇقىنى، قوغداش ھوقۇقىنى بىلدۈرۈشىمىز كېرەك. ئۇنى جەمئىيەت، دۆلەت، قانۇن قوغدىشى كېرەك. كۆپچىلىككە رەھمەت. بۇنىڭدىن كېيىن ئۆز ھوقۇقلىرىمىزنى قوغدىيالايدىغان، ئاياللارنىڭكى ئورنى يۇقىرى بولغان بىر جەمئىيەت قۇرۇشىمىز ئۈچۈن ھەممىمىزنىڭ تىرىشچانلىق قىلىشىنى ئۈمىد قىلىمەن. يىللاردىن بېرى ئۇيغۇر ئاياللىرى ۋەتەندە ئەڭ ئېغىر كۈنلەرنى كۆرۈۋاتقان بولسا، چەت ئەلدە سەرگەردانلىق، غېرىبچىلىق بىلەن ئەرلەرگە كەلگەن بېسىمدىنمۇ نەچچە ھەسسە ئېغىر بېسىمنى كۆتۈرۈۋاتىدۇ. تۇرمۇش قۇرغان نۇرغۇن ھەمشىرىلىرىمىز ئۆزىنىڭ يولدىشلىرى بىلەن ئېغىر كۈنلەردە بىللە بولۇپ، ئۇلارغا ھەم ئانا، ھەم سەپداش، ھەم خانىم بولۇپ، ئۇلارنىڭكى مەنىۋى ۋە ماددىي تۇرمۇشىدا ئىنتايىن مۇھىم رول ئۆتەۋاتىدۇ. ۋە نۇرغۇن ھەمشىرىلىرىمىز ئەرلىرىمىزمۇ قىلالمايدىغان ئەڭ مۇھىم سىياسىي ھەرىكەتلەردە، مەدەنىيەتتە، مائارىپتا ئالدىغا چىقىپ، جەمئىيەتكە تۆھپە قوشۇۋاتىدۇ. بىز ئۇ خانىملىرىمىزغا رەھمەت ئېيتىمىز، ئۇلاردىن ئۆگىنىمىز، ئۇلارنى ئۈلگە قىلىمىز، ئۇلارنى قەدىرلەيمىز. ئۇيغۇر جەمئىيىتىدە ئاياللارنىڭ ئورنى يۇقىرى جەمئىيەت بولۇشى كېرەك. ئاياللارنىڭ ئورنى قەدىرلىنىدىغان بىر جەمئىيەت بولۇشى كېرەك. شۇنداق بولغان چاغدا بىز بىزدىن بەك بۇرۇن ئىلگىرى ياشىغان ئاتا-بوۋىلىرىمىزنىڭ ئاياللارنى، ئانىلارنى، قىزلارنى ھەمىشىلا ھۆرمەتلەيدىغان بىر غايىۋى جەمئىيىتىنىڭكى سىماسىنى ئەمەلگە ئاشۇرالايمىز. ئاياللار ئورنى تۆۋەن بولغان جەمئىيەت، ئەرلەرنىڭ ئورنى تۆۋەن بولىدۇ. ئەگەر ئاياللارنى بىز خانىش قىلالىساق، ئاياللار بىزنى پادىشاھ قىلىدۇ. ئەزىز قېرىنداشلار، كېلەر قېتىملىق سۆھبىتىمىزدە كۆرۈشەيلى. ھەممىڭلارغا سالامەتلىك، ئامانلىق تىلەيمەن.